بسم اللہ الرحمن الرحیم۔ صحافی حضرات، ما شمئے مشکوریں کہ شما آتکگ مارا گوش دارے۔ اور چونکہ شمارا معلوم بی، مرچی واجہ جان محمد حقا ما نندگا آں۔ اور مئے علاقہ مفاد ہمشیں کہ ما نندن و واجہ جان محمد ءَ مدد بکنیں۔ آئی وجہ ہمشیں کہ ما وتی اعلان کنگا ایں، ما یک نشتگاں دست برداراں۔ چہ درستاں پیش من شمئے درائیں صحافی سنگتاں، نیشنل پارٹی و بی این پی ءِ سیاسی کماش و سنگتاں مرچیگیں مجلس ءَ، پریس کانفرنس ءَ ویلکم کنیں۔ چہ درستاں پیش ما بی این پی ءِ لیڈرشپ ءَ مرکزی ءَ مشکور اوں و واجہ نذیر احمدی، واجہ ایوب جان گچکی صاحب ءِ، واجہ عبدالرحمن شمریزی ءِ، واجہ عبدالواحدی و کیچ ءِ لیڈرشپ ءِ بی این پی ءِ ہم ما مشکور آں۔ آیانی سیاسی کارکنانی کہ آہاں اے مشکلیں دور ءَ، مشکلیں صورتحال ءِ توکا انتہائی یک ما سرپد بیں مثبتیں و جانداریں فیصلہ کتا۔ و نیشنل پارٹی ءِ امیدوار ءِ حق ءَ دست بردار بوتگ۔ ما سرپد بیں اے یک باز مزنیں فیصلہ ئے و ایشی ءِ پشتا بنیادی طور ءَ بلوچستان ءِ سیاست ایں کہ مرچی بلوچستان ءِ سیاست ءَ را کہ بلوچستان ءَ خراب کنگ بوگ ءَ ایں و قوم پرستان ءَ ہم وت ماں وتا دیم پہ دیم کنگ بوتا، آیانا کمزور کنگ بوتا۔ و پدا ہمے کمزوری ءَ چہ فائدہ چست کنگ و ڈنی مخلوق آئیگا ایں و ادے نمائندگی و ادے عوام ءِ کہ مینڈیٹ ایں، آئی سرا قبضہ کنگ ءِ کوشش کنگا ایں۔ اے صورتحال ءِ توکا انچو کہ مزنیں قومی و سیاسی فیصلہ ئے کہ اے سنگتاں زرتا، ما سرپد بیں اے قابل تحسین آں۔ و ہمینچو اے فیصلہ ءِ و اے لیڈرشپ ءِ مردم تعریف ءَ بکا، آیانی بردباری ءِ و آیانی سمجھداری ءِ منی ہیال ءَ کم ایں۔ مئے کہ اے یکجہتی ایں، بنیادی طور ءَ اے علاقہ ءِ پسماندگی ءِ ریفلیکشن ایں۔ پرچا اے علاقہ ءَ را حکمراناں چہ درستیں علاقہاں چہ زیادہ پسماندہ کتا۔ مرچی مئے علاقہ نہ اسکولے است، نہ صحت ءِ سہولتے است، نہ آپ ورگی اسکیم است، اور نہ شہمیں بنداتے۔ روڈ ءِ وا انچو باز گپ جنگ بوتا، اے گونڈیں ہورا بلیدہ ءِ کہ ہرچی روڈ سیکٹر ءَ کہ اربوں روپی اتکا، ما سرپد بیں آ درائیں راز ءَ را پاش کتا۔ تو اے صورتحال ءِ توکا ما درائیں سیاسی سنگتاں ہرچی کہ بوتگیں، بلیدہ و زامران ءَ ما نشتا و یک طویلیں ڈسکشنے ءَ ما ہمے راہ گیشینتا کہ مئے واسطہ ضروری ایں، مئے سیاست ءِ واسطہ ضروری ایں، اے علاقہ ءِ واسطہ ضروری ایں، اے علاقہ ءِ مشکلاتانی واسطہ ضروری ایں، اے علاقہ ءِ ورناہانی واسطہ ضروری ایں، ایجوکیشن ءِ و ہیلتھ ءِ واسطہ ضروری ایں کہ ما یک جاگہ بہ بئیں و اے الیکشن ءَ حصہ بزوریں۔ انشاءاللہ نیشنل پارٹی ءِ و بی این پی ءِ سیاسی سنگت یک جاگہ بنت و اے الیکشن ءَ بھرپوریں نتیجہ ءِ آرگ ءِ کوشش کناں۔ پرچا کم و گیش درائیں علاقہ ءَ دوئیں آرگنائزیشن باز مضبوطی ءَ موجود انت و انشاءاللہ ایشانی کوآرڈینیشن ءَ کہ ما یک کوآرڈینیشن یکے دومی ءِ گوما کتا، یک ہماہنگی کہ یکے دومی ءِ گوما کتا، یک دومی ءِ گوما کہ ما دست کمک ءِ فیصلہ کتا، ایشی ءِ انشاءاللہ بہترین نتیجہ بی و اے نتیجہ مئے مستقبل ءِ واسطہ نیک شگون ہم بی کہ دو سیاسی پارٹی ءِ نیاما اے باز مزنیں فیصلہ اے۔ من پدا یک رندے شمئے درائیں واجہانی لیڈرشپ ءِ، واجہ اکرم ءِ، سینیٹر صاحب ءِ موجود ایں، واجہ امام جان موجود ایں، و بی این پی و نیشنل پارٹی ءِ درائیں قیادت موجود ایں۔ آ درستینانی مشکور اوں کہ آہاں اے معاملہ ءَ مئے حوصلہ افزائی کتا اور اے فیصلہ درائیں سنگتانی، صحافیانی مشکور۔ مہربانی۔ صحافی برادری چہ درستاں پیش آنی شکریہ۔ و نیشنل پارٹی ءِ قیادت، بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی قیادت، چہ درستاں پیش اے باز وشی ءِ گپے کہ مرچی مئے علاقائی حوالہ ءَ یک سیاسی فیصلہ کہ ما کتا، ہما علاقہ ءِ مجموعی عوامی مفادات ءِ خاطرا کہ ما بلوچستان نیشنل پارٹی و نیشنل پارٹی ءَ یک الیکشن اتحادی ءَ شتگاں۔ و مارا توقع ہمے گپ ءِ انت کہ ما اودا علاقائی حوالہ ءَ قوم پرستی ءِ سیاست ءَ را یک ردومی بدیاں۔ اودا کہ قوم پرستی سیاست ءِ حوالہ ءَ کستیں یک سیاستے بوتگ گوستگیں 30، 40 سال ءَ، اے درمیان ءَ بازیں مشکلات و مسائل بوتگاں قوم پرست سیاست ءِ توکا۔ و مرچی اے دیوان کہ ما ادا برجم داتا، و انشاءاللہ مارا توقع ہمے ہستیں، امید ہمے ہستیں کہ آؤکیں وہداں بی این پی و نیشنل پارٹی کم از کم نکاتانی سرا کم از کم کستیں بلوچ قوم ءِ مفادات ءِ ہاترا یک نزدیکی کناں۔ یک بدقسمتی بوتا کہ بلوچستان ءَ بایدیں اے آؤکیں الیکشن ءَ اے دوئیں پارٹیاں یک شریں رولے پلے کتیں و مختلف علاقہاں وتی الائنس، وتی اتحاد جوڑ کتیناں، بلے ایشی تو سیاسی کمزوری دوئیں قیادتانی گوشے یا کہ مئے وتی بدنصیبی گوشے کہ یک دوری اتکا۔ و کوشش پولیٹیکل ورکر ءِ، سیاسی ورکر ءِ ہر وھدا کوشش ہمے بوتا کہ مئے ہما سیاست ءَ کہ چہ بنیاد آئی بی ایس او ءَ چہ در اتکا، آ سیاست ءَ ما چو شریں وڑے ءَ، شریں شکلے ءَ دیما بہ براں و یک شریں کستیں متحد بہ باں شریں وڑے ءَ۔ بلے چیزے کمزوریانی وجہ، چیزے مئے کوتاہی بوتگاں دوئیں نیمگاں۔ و ما بلوچستان نیشنل پارٹی ءِ سنگتاں